اسلام عليڪم دوستو پروگرام سرن سريا پاند ۾ آئون توهان سان مخاطب اختر تبسم سلام قبول پوي جي ۾ جايون ڏيندڙ جانيئڙا ڪهڙا حال آهن توهان جا خوش ته آهيو نه اسان جي هميشه جيان ڌڻي در اڄ به اها ئي دعا ته توهان مور ماڻهو جتي به هجو سدائين سکيا هجو. توهان جا ويڙها وسندا رهن، توهان جا ٻنيون ٻارا، سيمون سيڙها ۽ مال ڀٽارا سدائين ساوا ۽ ڍاوا هجن. توهان جي مساڳي چپن جي ڪپن تي سدائين مرڪن جا رابيل ٽڙندا ۽ جهومندا رهن. توهان جي اڇي اجري اڱڻ جي مٿان محبتن جا مينهن، ناز وارن جا نينهن ۽ پيار وارن جا پيغام پهچندا رهن. توهان سادڙا، سٻاجهڙا، سنگيئڙا سدائين ساوا ۽ ڍاوا هجو. سائين منهنجا! هميشه جيان توهان سان ڪنهن نئين موضوع تي مخاطب ٿيندو آهيان. منهنجو اڄ جو موضوع آهي سرحدن جا ويڇا هئڻ باوجود آواز جو ناتو دوستي جي رشتي سان رڱجي ويو. سائين منهنجا اڄ انهي موضوع تي توهان سان ڳالهه ٻولهه ٿيندي، اهو رشتو ڪهڙو هيو، اهو شخص ڪهڙو هيو، ان حوالي سان توهان سان ڳالهه ٻولهه ٿيندي. مون کي اميد آهي توهان کي منهنجو اڄ جي هي ننڍڙي ڪلپ، منهنجو ننڍڙو موضوع توهان کي ضرور پسند ايندو. سائين منهنجا ريڊيو پاڪستان مٺي تي بطور انائونسر ۽ ڪمپيئر مون 2013 کان وٺي 2023 تائين ڪم ڪيو. انهي ۾ ڪافي سارا دوست جڙيا، ڪافي سارا لسنر اسان سان آواز جي ناتي ۾ ڳنڍجي ويا. ڪافي سارا دوست اڄ وقت به اسان کي ياد ڪن ٿا، ڪافي سارن دوستن کان اسان وسري چڪا آهيون. پر انهن پيارن ۽ بهترين دوستن ۾ ڪڇ ڀڄ انڊيا جو محمد قاسم سومرو به شامل آهي. سائين منهنجا! محمد قاسم سومرو سان اڄ به منهنجي دوستيء جا پيچ جڙيل آهن. محمد قاسم سومرو ان آواز جي ناتي کي اڳتي وڌائيندي، سرحدن جا ويڇا هئڻ جي باوجود دلين ۾ ڪا به ويڇا ۽ وڇوٽيون نه رکيون. محمد قاسم ان دوستيء جي ناتي کي پيار، پنهنجائپ ۽ احساس سان نڀائيندي، اسان سان دوستيء جو ناتي کي وڌيڪ مضبوط ۽ سگهارو بڻائي ڇڏيو. محمد قاسم سومرو جي دوستيء جي ڪهڙي ڳالهه ڪجي. محمد قاسم سومري پنهنجي ان حد تائين اسان جي دوستيء کي کڻي ويو، جنهن جي اسان کي توقع به نه هئي. محمد قاسم سومرو جنهن ۾ جايون ڏيندڙ اهو پيارو ۽ دلبر دوست آهي، جنهن جون محبتون، پيار اسان ڪڏهن به وساري نه ٿا سگهون. محمد قاسم سومرو اسان جي دوستيء کي اڳتي وڌائيندي اسان سان اهو پيچ پاتو ۽ اها دوستي اسان جي جيڪا هئي اها اڳتي هلي ڪري آواز جي ناتي کان اڳتي نڪري ڪري اسان پنهنجي ڀائپيء جي هڪڙي ٻنڌڻ ۾ ٻنڌجي ويا آهيون. محمد قاسم سومرو جا لک ٿورا آهن، جنهن مون جهڙي هڪڙي ناچيز انسان کي ان لائق بنايو، ان دوستيء جي لائق بنايو جو مون کي آئوٽ آف ڪنٽري هجڻ جي باوجود، ٻئي ملڪ جو هجڻ جي باوجود منهنجي لاء سندس سئوٽ جمال سومرو جي هٿان مون کي گهڙي گفٽ ڪئي. هڪ رومال گفٽ ڪيو. ٻيون جيڪي هتان شيون وڊيوز ۾ ڏسي رهيا آهيو اهو محمد قاسم سومرو ۽ سندس سئوٽ جمال سومرو اسان تائين پهچايون آهن ۽ وڏا وڙ ادا رانجهو سومرو جا به آهن جنهن چاچا جمال کي اهي شيون سنڀالي صحيح نموني سان ڏنيون ۽ سائين جمال سومرو جو آئون تهه دل سان شڪر گذار آهيان جنهن امانت کي باحفاظت مون تائين پهچايو سندس وڏا وڙ محمد قاسم سومرو جا ننڍڙا فرزند جاويد احمد سومرو ۽ مشتاق احمد سومرو جا به لک قرب آهن، جيڪي هن سڄي پنڌ جا راهي آهن. اسان جون محبتون ۽ حجتون سڀ انهن پيارن دوستن سان آهن. اسان جي جڏهن منهنجي ۽ محمد قاسم سومري جي پاڻ ۾ دوستي آهي ته انشاء الله اسان جي جيڪا اها دوستي آهي، اسان جو هي پاڪ جيڪو رشتو آهي، اهو محبتن جو رشتو آهي. الله ڪري، الله نه ڪري هن کي ڪا نظر لڳي. اڳتي هلي ڪري اسان جو هي جيڪو رشتو آهي دوستيء جو، ڀائپيء جو، پيار جو، پنهنجائپ جو، هي آواز جو جيڪو ناتو آهي، اهو اڳتي اسان جي ٻچڙن تائين به منتقل ٿيندو رهي. اسان ۾ اهو پيار، پنهنجائپ وڌندي رهي. ۽ آئون سڀ کان وڌ کان وڌ محمد قاسم سومرو جو تهه دل سان شڪر گذار آهيان، جنهن مون کي ان لائق سمجهيو. ان عزت، ان مقام جي لائق سمجهيو. ڳالهه صرف انهن شين جي ناهي، ڳالهه گفٽ جي ناهي، پر ڳالهه هوندي آهي احساس جي. سائين منهنجا جڏهن هن منهنجو ايترو احساس ڪيو آهي، اهي هن جا ٿورا آهن. آئون اهي ٿورو ٿورا ۽ شڪريو ادا ڪرڻ جي لاء آئون اهي ٿورا هن جا ڳائي ته سگهان ٿو پر لاهي نٿو سگهان. سو سائين جن جو وري به آئون تهه دل سان شڪر گذار آهيان. سندس وڏيون مهربانيون جنهن مون کي ياد ڪيو ۽ مون ناچيز کي ان عزت، ان مقام جي لائق سمجهيو. سائين جون وڏا وڙ وڏا ٿورا.